kuma la dhihin aniga qabiil baad u haysan tahay kuma dhihin laakiin waxaan ba ka hadlayaaba dadkiisii baa intay soo qabteen bay keeneen gacanta ka saareen waa ognahay naadeer ha dadkiisii baa intay gacanta soo qabteen bay gacanta ka saareen hadda shalay miya darad miya nin baa la dilay baa laba qof oo bacalla meel isku lahayn maxay tahay meesha la isku baabi'inayo tooriyaa la isku wato may xamar oo dhan baa iska sidaasa koonfur oo dhan waa iska sidaasa inaba caadi maahabaadi ka codsanayaa dadkiina hadda ku jira boqol todobaatan qof waaye oo wax yar dhiman marka usoo ducayno hal mar faatixada u marno gabadha war kasta inay u ducayna u roon intee markay soo bal waxaan ku sheegay hadda fiiri todobaatan qof halkan mana daawanaysaa todobaatan qof warba soo qora hoos ka soo qora xaqa ilaahay gabadhaas xaqeeda wiilkaas inuu si degdega ilaahay uga soo ifiyo soo qora hoos soo qora inuu xaqa ilaahay u iftiimiyo oo gacan ka xaq daran baad ishee gabadhaa masaakiinta ah si degdega ilaahay uu u dhameeyo soo qora bal ayn daawanaynaa waxaan soo qabtaan ku socdo ilaahay waxaan ka baryaynaa inuu xaq degdega adnagu lamaana joogin laakiin isaga afkiisa ka sheegtay baasiinkaas dabkaa gabadhaa ku dhimatay ayadoo ku shuba dusheeda ma dhahayn laakiin guriga yaan ku shubay buyiri suu sheegay isagaa dabkaa isagaa shiday dabkaa isagun baa shiday gabadha ku dhimatay gacan ka xaq daran baad shay gabadhaas xaqeedi mukhtaaro mid baa kaa maqan isagii soo gaday oo shiday baa ku gubtay xataa isagii qof kale oo iska jirin oon digtoonaanin xaggee baad ka filaysaa isagii watay oo soo gatay oo daaray baa ku gubtay ugu guban waay maya wuxuu dhahay iyadaan badbaadinayay haduu badbaadinayay baasiima uu kuma shubeen wixiisu inta la baxuu banaanka dhigtuu guban lahaa qolka kale ku jirtuu dhahay qolka jiifka yaan ku shushubay gaaska gabadhaan way dhimatay alaha naxariisto ehelo jannana wey maxkamadda waxaa la yidhi dhegayso maxkamadda waxaa la yidhi jiifka qolka jiifka qolka jiifkaa la yidhi iyo meesha tooleedka ma gubnayn baa la yidhi gabadhaan ehelo janna waxay ku tahay qofka dab hadduu ku gubto haddii bahal cuno haddii biyo qaadaan webi qaado waxyaaba badan baan qofka uu ehelo qayb ku yahay gacanka xaq daran baa dishay annaga waxaan rabnaa wiilka halkaa soo fadhiya ee madaxa qurdan waa runta buu in la toogto toogasho maaha waxaa loo tooganaya gabadhaan diinta shareecada diinta islaamka waxay qabtaa qofkan suu qof suu dilo in loo dilo ilaahay laga baqo ilaahay laga baqo dadka social mediaha jooga oo weliba daahri calasow ugu weynyahay ilaahay ka baq ilaahay ka baq daahri calasow naftaan meel ma jirto ilaahay afka uu ku qaban karaa ilaahay ka baq waxyaabaha ku hadlayso oo duuban oo la duubay xalayto oo social media yaalla oo aad weliba ugu hanjabayso markaa ciin cunta waa lagu yaabaa daahir calasow wax badan buu social media ka laandheereeyey laakiin maanta xaq daruu ku dhawaaqay waynu sugaynaa dadka hal mar qofkii aan dhegaysan hal mar bal fiirsh waxbaa in tusoya fiirsh waxaana xaq darro ma tahay mise ma aha ilaahay baan idinku dharshee xaq darro ma tahay mise ma aha cabtooy ama jinni jaa wixii soo jeedo markhaati galaayo oo nin weyna meesha inuu markhaati galo waa muhiim sida caadiga
تيدي كلا دتك ماشي جوجين عادي واحد عمره لسه عطوي عطوي مين كوميديا وش عطرينا يعني أنا فاهمي بحكمات مرة قاركودين دتك سكان وصلها استرس بس كده بيا ولو بعيا سل عادي يا تيدي كلا ميا كوشيا ويل كان وحاقر تينو بسين كاس سوق هذا إنه جرو كبل بلي أني إيز نيوش يعني لعب وما بانو سير بنا بوالدلا شيخ يشهدان ير يوين شغال حكم ديسي نكاس جودة وضوء مرسي إلا مرسي ستاسم أنا فاهمي أما خيال غالي أما إسكتاف أما جدي إيجا وحر واقو سوق هذا ماشان نكاس وضوء مرء ومرء استيل حتى إلا إنت حتى نوصينه ولا الغلب لكن ساعد ديسا واحد من معنا أسرع عليها وقت يسان عدد ما يستو لكن ماشا ومرء جودة أسوء مرسي أو مرع معنا واحد ديلا باي وحلو باي أو إلا أو ورطمرا رقا آخر مود واي عند غزين عدر وان قردو كران حل يعنينا يقانا لكن اضطرد قودة يقوب حالي انو قوب حوا خصب يعني واحد ديلا طاية مجلو لكن نقل يا مقوستو هدي ميلا بضا موفي شو وحيا رب ضانا حرحر مايو ايمانا ايه ايمان كريم مكتلوك يعني انو كان كريم كوكو مي هاي احكاني دادكو وادد اسكول لحكرة وادد سوماليا انو ديكا لقاتان ومحقول ماهن نيو فيري دي الحر روك على خالك رجسني أولي هذا حبذا ليش كوبا بيجرا عص عقصتنا ليش كوبا رججرة نوع عصا ماليد وكدوه ياي عدوه الرسول قالنا سنة يومين يعني هذا كلا سوق عطان عرفان فهمي مرك عند الله شغال ما أنا هبرك تيجي من إيه هنجوي إلى إما هذا وطلع عمر سيسا مرة سيتا هذا كوشة يعني هنجواد ما حقيقة واسد عادية ولا صار ربعنا مغلو Anda orang kebersihan, malah ikan mana terlalu nak suka kini asal dia sahur kelakarina. Anda orang kebersihan, dia dulu berjuji, anda yang abdul itu berjuji. Anda orang berjuji dengan ha. Wei, anda orang berjuji dengan Allah. Anda yang abdul itu, luhur itu berjuji. Anda tidak, anda uji suah dan suka no. Oh, anda lain asal kelakarina. Nia, anda wah. Anda orang dulu berjuji. Saya senang. Macam saya kan belajar Ivan kepada doktor. ديس ديس نيو عدا عدا حقيقة هذه كتو إله أو تمر بعنا فامي دينتنا ويكاغور ريان إدرنا ويكاغور ريان نخن هدي حير على ميل فديس تدين قطنة دد فديس كرا أو قرتم كرا أو ود أو ورع لو كرا قاعد كرا وعنا فامي عدا أو عدا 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 وحاسو تجريا عدا وحاسو تجريا عدا حقول في قبل ما هذه كتير ساس أسكو تجريا حقا شدك أسكن عريا ما قدام هذين كتارك قبل يقول الشيخ عشان كان لقوم بهدلو عندك أنا أسو قرموش حقوق على السوق أصعب على السكويز تهبر قدرت الحياة سكويز تا ولا يتهبر قدر معها نكان على سو ولبحي على سونا أبقى الكلبح وأقولنا أنا جا حمر بنك سكر دقني عيالك عيالك حافظ برنك كعيال كتير حمر شيء مدينة يعني حبت على سو يلبح أبقى البلبح فندم مركن كادل أصعب على السكويز تا مركن نكان أنا جا هبر قدر ودموع عايمين هبر قدر أنت إذن باب بيسادة شغالتين بيجيبين نبا إسكوكي صوري سابتي أنا ما ده هنا مركا هبر قديرنا ما كشرته عام كشرته هبر قديرنا أفكار مسارينه لكن داهر على السو وحن لا يهاي ملك ستوكتان شيخالي واد مخشى داهر على السو إن الشغك خبطان إسكو ده شغينا كخبطان أو إسنو الله يسان إسكو ده قال لي بغلاسوما سفيعا مركا حقد رضو ما فينا سوشيال ميديا و ما راتكعينيا قبيل لو كعينيا داهر على سو قبيل لو احمد تري قبيل لما في القاديني ما ننحن باين هذا القبيل كورد ننحن اسكو في النين او ان ما رات نبتي تكلسوني عن كو قبيل با قبيل هذا قبيل و تراي مالها قف البو على سو شخص وي شخص ويل والشيخالة أو أفكر تبينه لو موعي نظر لأن بتوعي نظر لأن واحد تايم له لحب لو سكس مونو ده الغحيرة يا هذي الغحيرة حتى نين نباتي هذي كلا استقالي على يا غاضية هذير شغك غبت هلا نقولي بقى هلا نقولي بقى بالود يا دراجس يفري أكتايو نين بالود له هو وأحبه إسكعيلين كرين أو هذا في السوشيال ميديا هكذا قبضية
أدير وين شغل كغبت شغل أفك كأر أف أف أفنول والله أنا بمشي والله بمشي والله هو لأن هدان دقل الله حبس حبس بنقل له بين دي شيء ماي هو لأن هدان دقل الله مرة رباح كل عليه نكاس رباح عقرب كاس معك بغرتوي ونكاس يا يا عقرب بغرتوي أبر قدر صعده لا ديرا هواي ما صعده ديرا ها ذيك سا ها ساعد كتخانة ذيك لما يجك صقري ما سعد أنا ما عين عينه وما قورنا سعد ما عقرب ما شاء الله ونديرا على سوق عقرب دار نكاين على سوق قشطي وهاي ده شخصي كان قبيل بدوض كواي أنا ورناد كعنا إنسان ما إنا على السوبر ليه؟ تمام وخلدني هيدي وخلدني هيدي فجرنا إنسا هيدي وراء ليش؟ ليش؟ نكي نكي الشبك لها وده كذي الشبك لها قال إيش الشبك لها؟ أوا غلا علسو علسو هذا لين كان والله ده علسو هذا لين كان والله بحاي نكان شيخ ماها والله وبلا وطلع نكان over 20 times أستاذ مقدسي وحرق و أرت سوي سيس كوي أجيل مارك أرت والله وش أضيع حلقة زهرة يقول دبي بس بعصر سعودي جرا راي لكن أضيع ما يقجر أنا بربوذر من أكون قال استاذ بقدش يقابلنا صاحب ويقول هتورجر هذا روا كبريا بارنا بريا كنت الشيل ما عايز تقول قادر ويسيد ديره والله والله بالله تلاه دقيس إلى ذرو واحد سوق لي عدك سعد عن شذي ودقيس أنا يسي ضرده معير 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 ورأي له والكاس ما أدري يسن ما والله وروح دون قاعد ده حيوان وكاس وكبر عليه بلقي سو روح اسك هالله واسكناف روح اسك حيوان واني وح ورادينا ما تخانا قبيل لبوا هنشوف يا ليسو ليسو سير سير سك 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 ليسو برجع عند الله الشيخ أنا ما أنا برجع تيجي تبي إيه هنجوي إلى إما هذا وطلع عن مرسيسا مرة ستة عشر هذا كل شيء يعني هنجواد ما حقيق واسل عادي يا خلاص كده عكرة وروح هو بابارني وح ارساقت إلى يوحيش قبيل نوع مكت معك يري نظر له هدان شوق نظر له هدان شوق وريكورد إلا إلى لي مكت هذه أو مه تأفتخس جانس إلى ليان وح والله وبله أطلع نكان ولا رادي والله وبله أطلع نكان لمن أسكر إلى لسعادية وح ما تريس فيري دعبت كله في الناس مايا لبن ولا لا أنا ولا الله يبغى تجيني سموكي يا يا والله بالله تلاه نمن قيلة أو دراجس بلون له أو نلاش خد معيو قاد وسيو بوردية وصومالي برادا دراجس يا دراجس الآن ما كر الله وحن وحبتها ده كل فتيد مايا نمن صعدة كتوجنيزة مايا مايا أسكر لما صعدة نمن خلاص صعدة فيري نمن خلاص صعدة ونمن إسر قيلة ورمي والله أسكر عادي إلى لسنك أنا شيء اسمه ديك إنسان أكو شيء ورا كواي فيري والله أبلا أنا جابر رادي مش تكني مقطع والله أبلا يا الحافظ مش جوا عن كاشاني رجال رادي دنها قد دقيها من فانتي أنا جاهد وحربنا فيري فيري دنها قد دقيها مركور تلبرو قد دقنا وكجور دنها وجور من فانتي صح نكان حتى أدرس كيس وقرصوية هي من فانتي ما هيت وحائل على إنه والقصة يا عيايا والله جي تي على السرق ماركينه أوس يا بريدة بريدة خطر إلى عيايا بريدة دقيقة بريدة كودة كودة بس كان عادي فيري بريدو دقيا أو والله يا ويل الرئو فيري لفت عن كذا شيء ويل الرئو السماء بدرسهين جري سو كاميرون وكبرينهين لكن نين أسكري والله رسول ديما كوري ما حلال أسكر الرئو السماء يا رئو السماء تجوك أسكر الرئو حلال بلك